دننگ تلوارے مفتی فدا ربانی بہار بہارے مفتی فدا ربانی تاپ باطل بندی بلکڑ دیورو ناگرانا اے ہبتو ناگرانا یو ترخ گزارے دننگ تلوارے مفتی فدا ربانی بہار بہارے مفتی فدا ربانی تاپ باطل بندی بلکڑ دیورو ناگرانا اے ہبتو ناگرانا یو ترخ گزارے کار دی کو دشمن تزمند مشن قانیاتو پاخر کمی پخر پتا تنظیم دشاتو کار دی کو دشمن تزمند مشن قانیاتو پاخر کمی پخر پتا تنظیم دشاتو قرار مفتی فدا ربانی قرار مفتی فدا ربانی تاپ دشمن بندی کاڑی دی سرو ناگرانا اے ہبتو ناگرانا یو ترخ گزارے دننگ تلوارے مفتی فدا ربانی بہار بہارے مفتی فدا ربانی تاپ باطل بندی بلکڑ دیورو ناگرانا اے ہبتو ناگرانا یو ترخ گزارے مرد مجاہدی غیرتی مرد میدانی حملہ پہر باطل کڑی ورلتندر راسمانی مرد مجاہدی غیرتی مرد میدانی حملہ پہر باطل کڑی ورلتندر داسمانی سنگر سنگارے مفتی فدا ربانی تا مقابل نخطا کاڑی تو خیالو ناگرانا اے ہبتو ناگرانا یو ترخ گزارے دننگ تلوارے مفتی فدا ربانی بہار بہارے مفتی فدا ربانی تاپ باطل بندی بلکڑ دیورو ناگرانا اے ہبتو ناگرانا یو ترخ گزارے حسک دی غڑی د سر بک پی سر بلاندے جرد شم جانانا تام پخر د دیوبانے حسک دی غڑی د سر بک پی سر بلاندے جرد شم جانانا تام پخر د دیوبانے وقار مفتی فدا ربانی وقار مفتی فدا ربانی تاد دشمن دی پتا کاڑی میدانو ناگرانا اے ہبتو ناگرانا یو ترخ گزارے دننگ تلوارے مفتی فدا ربانی بہار بہارے مفتی فدا ربانی تاپ باطل بندی بلکڑ دیورو ناگرانا اے ہبتو ناگرانا
یو تریخ گزارے تا دننگ سڑے تا دننگ جگ شملائے قربان دی دا انداشم مکتی خلائے تا دننگ سڑے تا دننگ جگ شملائے قربان دی دا انداشم مکتی خلائے گلے گلزارے مکتی پیدا ربانی گلے گلزارے مکتی پیدا ربانی دار تڑالے کلتیا بھی حسن شیرو ناگرانا آئے ہبتو ناگرانا یتریخ گزارے دننگ تلوارے مکتی پیدا ربانی بہار بہارے مکتی پیدا ربانی تاپ باطل بندی بل کڑ دیورو ناگرانا اے ہبتو ناگرانا یو تریخ گزارے آواز دا آکاش جانان او لیکوال دی محمد حسنین طیبی او ریکارڈنگ احاری مدینہ اسلامی اسٹوڈیو رباط درابطے نمبر دی 0316 99 60 718